سنگتاں، شما دشت ءَ شتگ ئے؟ تربت والا نا، کوئٹہ والا دشت۔ ما کوئٹہ چہ نیمروچ ءَ در کپتیں۔ کساس گھنٹہ و نیم ءِ سفر ءَ رند ما سر بوتیں دشت ءَ۔ دشت بلوچی ءَ گوشاں پراہ و شاہیں میدانی علاقہ۔ ظہور ءِ بیٹک ءَ چاہ و آپے ءَ رند ما در کپتیں دشت ءِ زیبائی ءِ نیمگ ءَ۔ ہما زیبائی کہ آ مردمان ءَ وتی نیمگ ءَ کاری۔ دشت ءِ سفر ءِ نیام ءَ مئے چم کپتاں دشت ءِ یک کوہے ءَ کہ آئی دیم ءَ اسپیت اسپیتیں سنگ اتاں۔ ظہور مارا سرپدی دات کہ اے ماربل آں۔ نگیگ و جاوریں حالاتانی وجہ ءَ اے کار بند کنگ بوتہ۔ سنگتاں، اے ہمے یکیں علاقہ ایں، دشت ایں، کوئٹہ ءِ سائیڈ ءَ۔ ادا پشت ءَ شما گندگ ءَ، شما حیران اے چی ایں؟ اے سنگ ایں، وت جوڑ کتگیں چیز ایں، اے ماربل آں۔ چدا چہ در اتکگاں، اے کوہ ءِ توکا۔ پدا حالاتانی وجہ ءَ اے کار کہ استیں بند کنگ بوتہ۔ پشت ءَ دیتگ گندگ ءَ کوہ ءِ کشکیں ماربل آں۔ خیر، ما در کپتیں راہ ءَ۔ راہ ءَ سیل کنان و اوشتان و عکسکاری کنان و ما سر بوتیں دشت ءَ۔ آہ، ہمیشانی انتظار بوتگ۔ پستہ، بادام، نزانی چی چی وارت۔ بلے من دزی نہ کو، آؤ ظہور گون ءَ مارا۔ ادے دشت ءِ مردمانی ذریعہ معاش زیادہ تر ہمے کشت و کشاری، مزدوری کنگ۔ ہر جاگہ کہ منی چم کپتہ من کماش، گونڈل، زیادہ تر دیستاں پسے چارینگ ءَ۔ سفر ءِ گڈی نیام ءَ من انچو جیڑگ ءَ اتاں کہ ادا وانگ و وانوکانی اثر کم انت۔ پرچا کہ من ادا دو اسکول ءَ ابید کالج نہ دیستگ ءَ، بلے من ءَ ظہور رندا سرپدی دات کہ ادا یک پبلک لائبریری بھی است انت کہ دشت پبلک لائبریری ءِ نام ءَ زانگ بیت۔ من ءَ سک وشی بو، چہ لائبریری کتاب ءَ پر ءَ، بلے اپسوز ہما وھد ءَ بو کہ ادا لائبریری ءَ ابید دگہ کس نیست ءَ، وانوک من کس نہ دیت۔ من شمئے حال دیگ ءَ بے حال بوتگیں ظہور کئے انت۔ ظہور مئے یونیورسٹی ءِ یک نودربرے بوتہ کہ زوتاں وتی وانگ ءَ سرجم کتگ ءُ علاقہ ءَ اتکہ۔ اتکاں دشت ءَ، کوئٹہ چہ تقریباً بی 40 یا 45 منٹ ءِ راہ۔ شوکیں علاقہ ءِ، پراہ و شاہیں علاقہ ءِ، سبزیں علاقہ ءِ، خشک فروٹ ادا سک باز انت۔ اے درچک ءَ گندگ ءَ اے تودی انچو راہانی سرا مئے نیمگ ءَ مچ انچوش ادا۔ اے علاقہ ءِ وشتریں چیزے من ءَ دوست بو، شوکیں چیزے باز جوانیں آ ادے دشت پبلک لائبریری۔ بلے مسئلہ جیڑہ ایش انت کہ ادے اسٹوڈنٹ کم انت، وانوک، وانندہ ہست۔ بلے حالی ایں، باید ایں حالی مہ بی۔ سنگت ہمیش ما لہتیں توکاں چارگاں پہ کتاب شر شوکیں شوکیں ما وشیں لوکیشنے سرا ایں۔ پشتا بچارے کوہ ایں، کوہ بنا اے لائبریری، پدا جھلا میتگ ایں، کسانیں میتگے شوکیں، زیادہ کشت و کشاری، ہمے خشک فروٹ کہ ہستیں، ہمیشانی زیادہ ایں درچک، ہمیشانی کاروبار ایں، دگہ گلہ وغیرہ ہستیں۔ و فی الحال چارگاں منی وا اولی رند ایں۔ ظہور صاحب، نوں ترا جہدے کنگی ایں کہ تو وتی علاقہ ءِ گونڈو ہم بیار ادا، انچیں کنڈیوسیو انوائرنمنٹ جوڑ بکن وانگ ءِ واسطہ کہ دراہ یک جاگہ بہ باں۔ کوشش کن کلاس ءِ چیزے ارینج کن۔ جی، ما انگلش کلاس ارینج کنگ ءَ نا۔ اور سنگتانی انفارمیشن کناں، انفارمیشن دیاں کہ کاینت ادا کتاب ایرنت، واننت، ایشی ءَ لائبریری ءَ چی فائدہ زیرنت، وتی وقت ءَ کسے قیمتی کننت۔ جی۔ واللہ شمئے علاقہ ایش کہ شہر و بازار کمو دور ایں، بلے علاقہ جند سکیں زیبداریں، سکیں ڈولداریں، پراہ و شاہیں علاقہ، شوکیں علاقہ۔ نوں ادے گونڈو زیادہ من چارتا ہمے کشت و کشاری، ہمے دلوت پس چارینگ اے یا نوں چوشیں شوکیں لائبریری، نوں تو وانگ کمپلیٹ کتا، نوں تو ادا جہد بکن کہ باید ایں ہرچی کہ ادا کشے گونڈو کمو آہانا اے سیڈا بھی بیار گوں۔ بالکل، بالکل۔ ما انشاءاللہ کوشش کنگا، گونڈوانا گوشتگ انت اور ما ادا اسکول ءَ وزٹ کنیں، گڑا ہمے ادا کسیں ٹیچرانا گوشیں کہ ادا کسیں سیکنڈ ٹائم ءَ گونڈوانا گوشیں، ادا کسیں لائبریری ءَ بیائیں اور ایشان کسیں ٹیوشن دیوانے نا۔ شمئے علاقہ کالج نہ گندے، ہائی اسکول و پرائمری اسکول ہست ہاں؟ جی ہو، کالج نہ، ادا کالج دے انشاءاللہ۔ جنکانی اسکول ہست تو؟ جی ہو، جنکانی ہست۔ اچھا، شوق ہے بڑا باز۔ جنکانی ہائی اسکول ہست اور پرائمری بھی ہست۔ شما کہ ہرچی نوجوان ہستیں، ڈنا وانگا یا کہ ہر چیزا تئی وڑینا وانگ فارغ کتا اتکگے، نوں اے شمئے کار ایں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لائبریری دیما برگ و چرا وشیں وانگ جاہ جوڑ کنگ تاکہ ادے گونڈو بیاں اے چیزے اہمیت بزاناں۔ بالکل۔ آنی اہمیت اور آئے سوج دیگ پیش دارگ آ شمئے کار ایں۔ بالکل۔ وت سرپد نہ باں۔ بالکل، ما سنگتانا کوشش، گوشتگ انت، ما دے اتکنگ انت۔ نوں کسے عید ٹیم انت، سنگت کمے بزی انت۔ اللہ خیر کنت، انشاءاللہ برابر بی۔ آ سنگت لائبریرین انت کہ ادا اوشتاتا؟ ہاں، لائبریرین انت سنگت۔ شوق باید ایں، شوق من دی لائبریری وشی بی، بلے کمو مایوسی ادا بو کہ لائبریری خالی ایں۔ جی، ہمیں بھی تمہارا۔ ہاں۔ ظہور صاحب گوشگا ایں، دشتی ہم نندو کہ شی درا بادام درچکاں، درچکاں اندے درا بادام گا۔ اور اے دشت پبلک لائبریری۔ من منتواراں طاہر بلوچ ء، ظہور ء، جبار ء، آدگہ سنگتانی کہ اے سفر ء مئے ہمسفر اتاں۔ امید کناں کہ اے کسانیں ولوگ شمارا دوست بو۔ اولی رندا دشت سفرے ء، شوکیں سفرے ء، جوانیں سفرے ء، مردمانی اودا مہمان نوازی۔ ء دگہ گپے ہم بیار بوتوں، ایشیں کہ دشت ء زیادہ تر مردم براہوئی اسپیکر آں، تقریباً 90%، بلے بلوچی و براہوئی دوئیں زبان گوشنت۔ ولوگ تک چمیدا، امید کناں کہ شمارا دوست بو۔ اگاں دوست بو، شیئر بکنے، لائک بکنے، اور چینل بھی سبسکرائب بکنے۔ ملنے دگہ نوکیں ولوگے گوما۔ تب تک کے لیے اللہ میارے۔